السلام علیکم بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، راضی؟ اے ساݙی ویڈیو دبئی والے بھراویں کیتے وے، جیڑھے دبئی دا وزٹ کڈھواوݨ چاہندن یا وزٹ کڈھوائی کھڑن تے رکے کھڑن پابندی دی وجہ نے۔ دبئی حکومت 11 شہریں دے اتے پابندی لئی ہئی عارضی، سواکوں میں ویڈیو اچ ݙسایا۔ اے پابندی انہیں 13 تاریخ نے لئی ہئی تے تقریباً چند گھنٹے اے پابندی چلی ہے عارضی طور دے اتے۔ میں وی کل ایندے اتے ویڈیو بݨائی ہے، سواکوں ݙسایا ہمی سرائیکی وسیب دے مظفر گڑھ دے اتے پابندی لڳ ڳئی ہے۔ ایندے نال ٻئے 10 شہری ہن، اتھوں دے بندے دبئی، عرب امارات نہیں آ سڳدے۔ لیکن ہݨ الحمدللہ ہک دوست ساݙو ویڈیو پٹھی ہے واٹس ایپ دی، اوندے نال ساݙا رابطہ ہا، او 14 تاریخ کوں ڳیا۔ باقاعدہ میں سواکوں 14 تاریخ دی اوندا بورڈنگ کارڈ تے پاسپورٹ دے اتے سٹیمپ تے مظفر گڑھ لکھیا ہویا ہوسی، او ݙکھلیندا واں۔ جیڑھے بھرا دبئی ونڄݨ چاہندے ہو، خیر خوشی نال ونڄو، کوئی اڑی کائن وے۔ ہا، کہیں دے پرنٹ ہن، او ٻی ڳالھ ہے۔ باقی ہݨ کہیں شہر دے اتے کوئی پابندی کائن وے۔ 13 کوں انہیں پابندی لئی ہئی ݙو ترے گھنٹیاں کیتے، لیکن ساݙے کولوں تصدیق نہیں پئی تھیندی ٻلی پابندی ہٹی ہے یا کائنا۔ الحمدللہ اڄ تصدیق تھی چکی ہے۔ ہک دوست ساݙو ویڈیو بھیجی ہے، او ویڈیو ݙیکھو، واٹس ایپ دی ہے۔ واٹس ایپ دے اتے اوندی آواز سݨو، سوکوں پتہ لڳ ویسی۔ ٹھیک ہے بھراوو، اے ویڈیو سوکوں پسند آوے تاں ایکوں لائک we کر چھڑائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ باقی سعودی فلائٹاں دے بارے اڄݨ تک کوئی وی خبر کائن وے آئی۔ تساں اے واٹس ایپ دی ریکارڈنگ دی ویڈیو ݙیکھو تے میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ ٹھیک ہے بھائی جان، میں تہاݙی تصویر تے آواز شیئر کرینا پیاں ویڈیو تے۔ اگر تہاݙی اجازت ہووے تاں میں ویڈیو بݨا گھناں، کیونکہ اے صدقہ جاریہ تھی ویسی ساݙے ٻئے بھراواں کیتے جیڑھے پریشان ہن ایں خبر کوں گھن تے۔ اگر تساں اجازت ݙیو تاں میں پوسٹ کر چھوڑاں سئیں۔ ٹھیک ہے، کر ݙیو، کوئی مسئلہ کائنی۔ باقی ایندے وچ کوئی خطرے والی ڳالھ تاں کوئی کائنی نا؟ خطرے والی ڳالھ کائنی تاں تساں انشاءاللہ کر ݙیو، مشکل۔ کارڈ دا میں فوٹو بھیج ݙینا تہاݙے، میں ہݨ ایں ٹائم وداں ٻاہر، او روم تے بیک اچ ہے بورڈنگ کارڈ، میں ول تہاݙے بھیجینا ہوندا۔ بھائی جان، تساں اے ݙسیسو نا، دبئی ایئرپورٹ تے تاں ساݙے کنے انہاں کجھ کائنی پچھیا، انہاں بس پاسپورٹ سکین کیتے، دخول دی مہر ماری نے۔ پاکستان والے جیڑھا نا اتھاں ایئرپورٹ تے او توکل، او سرٹیفکیٹ ݙتی نے، باقی جیویں اتھاں کاغذات ہوندے نے او سارے چیک کیتے نے، تے کرونا رپورٹ۔ ضلع مظفر گڑھ ہے بھائی جان، میرا ضلع مظفر گڑھ ہے۔ تساں آکھو تاں میں اوندے پیج دی فوٹو بھیج ݙینا۔ بھائی جان، اتھاں دبئی ایئرپورٹ تے ساݙے کنے کجھ کائنی پچھی، بس میرے کنے پچھے نے کتنا درہم چائی ودے۔ میں انہاں کوں آکھیا میرے کنے اوویں ہئی 600 درہم تے میں آکھیا 1000 درہم ہے، انہاں ݙٹھا کائنی۔ بس ایہا کجھ پچھے نے، باقی ٻئی کوئی کاغذ شاغذ دبئی ایئرپورٹ تے کائنی چیک کیتے۔ پاکستان اچ ملتان ایئرپورٹ تے کرونا رپورٹ چیک کیتی نے، اساں جیڑھی ٻاہر کرائی ودے تے ٻئی ریپڈ ٹیسٹ تے باقی کاغذ جیویں توکل نا تے او ویکسین سرٹیفکیٹ او چیک کیتی نے، بھائی اے چیزاں چیک کیتے نے۔ دبئی ایئرپورٹ تے صرف میرے کنے پیسے پچھے نے، کتنی درہم ہن؟ میں انہاں کوں آکھیا 1000 درہم ہے، ݙٹھے کائنی نے انہاں۔